شار السنة یەکێ لە قەدیمیترین شارگەرە و سینما لەم شارە ئەهمیەت فرێ هەست چون عاشقین. فیلمی ترکی جز فیلمگر تاریخ سینماز فیلم ترن بوو ساخته جان فرانکنهایمر ئەویش سێ ستارەی گرگە یعنی لە 4 ستارە 3 ستارەی گرگە خیلی خوب جز فیلمگر عجیبه یعنی واقعا زیباست بطلان کاستریاتیا و 1964 درست بوو. هر وقت که اصلاح توجه کرد من مالکم در واقع که موزیک سینما و در واقع شاید 1000 یا 2000 دانه پوستر اورجینال ماست مثلا أنا اورجینال پوستر دیکتاتور بزرگه اما مثلا لایملایتا اما جدا فیلمگر چارلی چاپلینا اما جنرال پاتونا جورسی اسکات خود ام فیلم بازیگره اسکاری گرد خود نقشه اسکاری گرد حالی امچه بازم جز دیکتاتور بزرگه من هر بم صورته اما فیلمگر ماسیست و مانسا که سینما ایتالیا درست بوده من فريدون ملك محمد نجات خلقي السنة و در واقع کار هنری من ناتانم بيجم هنرمندم ولی علاقمند به سینمام و هم مسئله شاید 50-60 ساله اما یک رفیقی در رابطه تک مسائل سینما لشار السنة من پیگیری بوگم عرضم به حضورتان تاریخ سینمای کورسان لدهه 30 شروع بوده یعنی الان بیت 70 سال اولین سینما که لشار السنة تأسیس بوده به نام سینما فردوسی هم سینما فردوسی زمینه که هن ارتش بود ولی خب ساختمانه که ایتر درستیان کرده و کریان سینما فردوسی بعد بنیانگذاری چی اردشیر یار محمدی اردشیر خان یار محمدی بوده تک شریکی کیا ام ارشیوه و در واقع ایوینن
لە کورسان و لە منتەقەی ئێرانە کەمتر هەست چون من فرە زەحمەتم کێشاگە فرە بەخاترە ئەوە ساڵهات خەریک بووم بە شۆر ئەمانە بووکم و جێگەرێ فرە ڕێگەم پێیان کردگە و دەرواقع ئەگەریش امکاناتی بووە حەزمە کرد موزەیەکمان دابنیێت ئەبەتە دووسێ دەفە نمایشکام دانیاگە لە کورسانە و مردمیش هاتکن استقبال فریان کردگە ئەوڵین فیلم کوردی کە لە شار سنە لە شار خۆمانە دروست بوو ساڵ 1343 بەناو جەهەنەم زیرە پایمەند و کارگەردانێکی ڕەزا سەفایی بوو بازیگەرەکانێکی فەردین بوو سوهەیلا بوو فەریبا حاتەمی بوو ڕەزای فازڵی بوو سپێرنیا بوو و ئەوقتە عەباس مۆنتەجەم ئاوازی کوردیی خواندووە لۆکێشنگەر داخڵیان لە ماڵ منە دروست کرد ئالا لە ماڵە پاسکا زیندان ماڵکەت خودا و حقیقت ئەگەر بەرنامەیەک بوایت مەشا ئەمە بوایتە جۆت موزە که تمام مجلات و روزنامه های کشور آن را ستودند و تحسین کردند. فیلمی با هنرمندی فردین به نقش مردی که سرشتش از خشونت بود. سهیلا به نقش ریحان. یەکێ لە فیلمگەرێک کە بەسڵا جزء تاریخ سینماست فیلمێک بەناو لاردی دێ بایسیکل بە فارسیەتە دۆزدە دۆچەرخە وەلێ فیلم ناوە ئەسلیەکەی دۆزدانە دۆچەرخە ئەمە یەکێ لە فیلمگەر مەترح دنیا 1948 دروست بووگە کارگەردانێکی ویکتۆریۆ دیسیکاس و بە حقیقەت فیلم گۆرێکە ئەم فیلمە ئەبەتە لە ئێرانی چە بازسازی کریا هەر ئەم کیانوش ئایاریە بازسازی کرد بەناو ئابادانیها دومی سیمامان کە لە کورسانە شڕۆ بەکاری کرد سیما ڕەوف بوو ئەم منتەخە سیمای شیرینی بوو باڵکۆنێکی بوو و متعلق بە خانەوادەی ماڵ کەیمرۆف و ناویانە بە ڕەوف ئیتر ئەو سیستەمگەرە ئەو زەمانە دوو ئاپاراتی بووە دەواقع شڕۆی کرد بە دوو ئاپاراتە یعنی بۆ ئەوەڵین باری تر بە دوو ئاپارات بوو بە فیلمگەرێکیشی متەنەوە بوو وەخان من ئالان لیست مەست لیست سیما ڕەوف مەست فیلمگەر تا ساڵ 57 هیچ ئیدامەی بوو ئیتر 57 لە ئینقلاب کریا ئاگریاندا ئیتر بەسرات دایەنەوە بە خانەوادەی ماڵ کەیمرۆف ئەم ساڵۆنە کێوینن ئێسڵا دەرواقع ئیزە فعلەن بووگە پەردی سینما ئەوەڵ سینما شارە فەرەنگ بوو لە ساڵ 1350 نۆرۆز 1350 بە فیلم مەردی ئەجنوبی شەر افتتاح کریا و تا ساڵ 57 کە هەر بە ناو شارە فەرەنگ دەڕات ولی ئیتر بعدەن کریانە سیما بەهمەن ئەو وەختە فقط یەک ساڵۆن سینما بوو یەک ساڵۆنێک لە خوارەوە بوو ولی ئیستا دەرواقع بووگە 7-8 ساڵۆن وەک ساڵۆنگەرێک فرا مجاهز و ئستاندارد ئایسی کە ئیتر وەک تەکنۆلۆژی پێشرەفتی کردگە ئیتر فیلمگەری 35 بەم سوورەتە نیشان نان ئەمە ئاپاراتگەر 35 ئەو زەمانە کە ئێستا ئەبەتە تا چەند ساڵەمە بەریش ئەمانە کاریان نەکرد ولی ئیتر ئایستا ئێستا حاڵەت
کارتر مثلا دیویدیو مانه کار کرد. اما آپارات 35 منظوری یعنی 35 میلیمتری ام فاصله سا به میلیمتر 35 حساب کن. اما 4 دانه فیلمان هست لدنیا. 8 میلیمتری بو آماتورا، 16 بو نیمه حرفه‌ای، 35 بو حرفه‌ای، 7 که ایتر فیلمگر استاندار گوره کن. من گشتی با میلیمتر حساب کن. اما الان آپاراتی که فرا کامل و فرا مجهز و ایتر فکر نکم لما پیشرفته بیت. چون اما ایتر کامله. در واقع اما ایتر به خاطر اول که ایتر مگنت نماگا دستگاه مگنت یعنی نه کبانما نوره و نوره که فیلم اپتیک یا نوری لینا نور اخوات اطراف ام فیلم ساعت تدرم. سال 1369 که تالار فرهنگ یعنی بالاختیار من وقتی که من تحویلم کرد بودن آپاراتی که مثلا لجنگ ایران و عراق لحلبچه مثلا بوجا وقنا ام جنگی بوجا دا جانب اما اداره ارشاد. ایتم رمدیم و خاندیم آپارات فر عظیم و فر شیرین فلیپس بو فلیپس هلند بو اصل بو. سال 69 لإيران فيلم يوليان هاوردو راه وخانيش شناختم نسبت با يولماز عرضم کرد. اول بو که روزنامه‌نگار امخوان اما هنرپیشه بو که فرا معروف بو و هنرپیشه تجاری کش بو ولی لسال 68 ایتر چون خوی کرد بو اساسی کرد که ایتر نوید بم جوره رفتار کرد. او بو که هالگریاوا مسائل سیاسی و زونگری که با کرد بو کشوری کرد بوانه و هر همیشه به اصطلاح باعث او بو که سالها لزندانه بو. لزندانه به اصطلاح طرحکه رجانو بو خوی درستی نکرد. شریف گورن درستی کرد. ولی عری بو زندان بو ملاقاتی سکانس به سکانس پلان به پلان ایود به شریف گورن اما درست که او درست که عرضی چه او بو عزم کرد سکانس فیلم جنکه که لا ام دیوت عری ایواد بو او دیکا کاش خوی درستی کرده که بو عرض بگی لسوئدی چه درستی کردو چون سوئد زمسانی بفرمانه. Hakkını helal etseydin bana. Eskiden sen çok iyi bir adamdın. Ne güzel kaval çalardın. Sen kaval çalınca bana. Uyuma! Uyuma! Sine! Uyuma! سینما که من واقعا ایتر بگینا رفیق به من اجازه نداگه یعنی فرصتی نداگه که من تشکیل خانواده بم و ایسی که 71 سال عمر من 5-6 سال نهایتا من امریکم بعضا من هر
تك سينما ازواجم كرقا زندگی مره مثلا فیلم غير مطرحي که من طول زندگی ما دیگه فرس ولی اتانم سه دانه فیلم به اصلا بو من مطرح بوگن کازابلانکا مایکل وینیر بوگا پدرخوانده یا گادفادر فرانسیس فورد کاپولا طلاق ایتالیایی پیترو جرمی هم سه فیلم بو من فربا ارزش I said that I would see because I heard that you were a serious man. But anyway, Senor Sonozo, my no is final, and I wish to congratulate you on your new business. I know you do very well, and good luck to you, especially since your interests don't conflict with mine. Thank you. السينما لا شاركمنا هميشه مورد استقبال قراري كريا و تاوجي قوا من بزانم دفترگر السينمائي لتارانا وقتی که فیلمی که اهنار بوسنا حزیانه کرد و حتی شیرینی چانه دا چون واقعا مردم کردستان عاشق سینمان اما بزرگترین سینما روباز شاید بجم لخاورمیانه هست سینمایک بوکه که در واقع لسال بين 75 تا 80 درس بو و ابتكاري اما مبتكري زنديات علي يجزائي بو واقعاني فعاليتي فربو ولا متاسفانه هيسا يني تعتير بو چون يوم تشغلوا نوسيا قال برام بردا ديار اما يتر كاركينيا بعد ام اباراتي هر بازم اطلاع طرحي هر عالمي زايد درسي كرد بدو دانا ابارات 35 ماشين انا كرد فيلم غير من تالار فرهنگا كي من ام هاورد بويان شوغر جماني شامانه دا طرحكي لاصلا بخاطر او بو كي وقت خانواده هات ماشين عين وقت سينماگر درايفنگ سينماگر جهان يعني راديو كروشن كان باللبان موجيكو ديالوج غير يعمل ناطق عن فيلم بيوين ولا بعضهم عرضم كرد الان دياره مشخصه كي لكار كفتكا يتر وقارو يجي ابارات نماو سيستم تريان دانياغو هاني من نفتك ما مثلا مسابقه فوتبال مهمه بيت نشاني ان ولی حیف واقعا اما یکی ل بزرگترین سینماگر دنیاست متاسفانه ایتر چه زنم بجیم چه چند ساله ما بر هاتم وتیان بریم دعوت من که بود جشنواره سلیمانیه میشتم من چاو همیشه حزکم به سلیمانیه و جیگره روز اول افتتاحیه سالونی فوق العاده عظیم اصلا من لذت مبرد یا چه منش دانشتم ایتر هر بازم بو عنوان تواشاچی عنوان او میمان ایرانی بود تدي من اغي مجري اعلامي كويتي لدونا في التقدير كاين نفر اول اخوان بو كليبي كان نشان داو مانو التقدير كان كلمن خالاتي تهاي كريمي ام خالات لباكيو بيگردي روحي تهاي كريمي وديت در هرگيز ناوي او مان بوليات ناكرت بو امسال خالاتي تهاي كريمي دجرت بخم خورترين بياوي سينما او سالانك لنو روحي دا تواوي يادگاركاني سردمي لاويتي ايمي پاراستوا او فريدون ملكيه داول برس فريدون ملكي دكين بفرميد بو سر ستيج بورگرتني خالاتي تهاي كريمي سلام عرضكم خمدي وعزيزگر حقيقت من لا يقمر نوم اصلا فم فورنا كردنيا چون او قدره
من چۆن افتخار نەکەم بە کوردستان بەم عزیز گەرما من لە شار خۆمانە لە کشوەر خۆمانە زەحمەت فرەم کێشاگە نایژم نەم کێشاگە وەلێ ئەسەن انتظارم نەوە کێ چنین کارێک بۆ من ئەنجام بن خێلی مەمنون ئینشاڵڵا بتانم بازم هەر کارێک دەست